مزن وزیر محمد شہباز شریف ءَ گوں سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ گند ءُ نند کتہ۔ سر وزیر بلوچستان ءَ مزن وزیر ءَ عید الفطر ءِ مراد بات داتہ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں بلوچستان ءِ ہنوگیں اقتصادی، چاگردی ءُ امن ءُ ایمنی جاورانی سرا تفصیلی گپ ہال کتہ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں بنجاہی سرکار ءِ نیما چہ بلوچستان ءِ واستہ برجاہیں دیمروی منصوبہانی سرا ہیال ءُ لیکہ درشان کتہ۔ بی این پی ءُ سرکاری ٹیم ءِ نیاما مذاکرات یک رندے پدا بے سوب بوتہ۔ ڈیڈ لاک برجاہ انت۔ سرکاری ڈل ءَ صوبائی وزیر ظہور بلیدی، بخت کاکڑ ءُ ایدگہ ہوار بوتگاں۔ سردار اختر مینگل ءَ گوشتگ، دزگیریں زالبولاں داں رہا نہ کنیں، نندانک ءُ مارچ برجاہ بیت۔ تربت ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ ایدگہ بندیگانی رہائی ءِ واستہ روانکے کشگ بوتہ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتہ۔ روانک ترمامیٹر چوک ءَ چہ گوزان ءَ پولیس تھانہ روڈ ءَ سر بوتگ، پدا شہید فدا چوک ءَ اتکگ ءُ مچی ءِ دروشم ءَ بدل بوتہ۔ روانک ءَ ہواریں مردماں پلے کارڈ ءُ بینر گون بوتہ۔ آہانی سرا راہشونانی رہائی ءِ نعرہ ءُ گام نبشتہ بوتہ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ جمعیت علماء اسلام ءِ صوبائی امیر سینیٹر مولانا عبدالواسع ءِ لوگ ءَ سر بوتہ۔ سر وزیر بلوچستان ءَ مولانا عبدالواسع ءَ عید الفطر ءِ مراد بات داتہ ءُ نیک واہش درشان کتہ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ کل جاور ءُ ایدگہ ہاسیں امورانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتہ۔ کوئٹہ ءَ موبائل فون ڈیٹا، انٹرنیٹ سروس دوبر معطل کنگ بوتگاں۔ موبائل فون انٹرنیٹ سروس ءِ بند بوگ ءِ سبب ءَ صارفیناں جنجالانی دیمپانی انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں چیزے روچ ءَ پیسر ہم موبائل فون انٹرنیٹ سروس معطل کنگ بوتگاں۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوں تہی کارانی وزیر محسن نقوی ءَ گند ءُ نند کتگ۔ ملک ءِ سیکورٹی جاورھال ءِ درگت ءَ کتگیں گامگیج ءُ افغان باشندہانی وطن واتری ءِ درگت ءَ سرپدی داتہ۔ مزن وزیر آفس ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءِ ردا تہی کارانی وزیر ءُ مزن وزیر ءَ عید الفطر ءِ موہ ءَ مراد بات داتہ۔ اے نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ بالخصوص عید الفطر ءِ موہ ءَ ملک ءِ امن ءُ ایمنی ءِ جاورھال ءِ بابت ءَ دلجمی درشان کتہ۔ دریائے سندھ ءِ کینال ءِ تعمیر ءُ ہمگرنچیں مفادات کونسل ءِ دیوان لوٹ کنگ ءِ سرا مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءِ سروکانی نیام ءَ بیک ڈور رابطہ برجاہ انت۔ بنشون ءِ ردا مزن وزیر وت سرگرم بوتہ، پی پی سروک ءُ سر وزیر سندھ ءَ چہ رابطہ کتہ۔ شہباز شریف ءَ گوشتگ، معاملہ افہام ءُ تفہیم ءُ تفاق رائے ءَ گوں گیش ءُ گیوار کنگ ءِ واہشمند آں۔ بنشون ءِ ردا مزن وزیر سی سی آئی ءَ اکثریت بوگ ءَ ابید پیپلز پارٹی ءَ چہ ٹکراؤ کنگ نہ لوٹیت۔ جیکب آباد ءِ دمگ کوہنیں اناج منڈی ءَ کریانہ اسٹور ءَ آتش زدگی ءِ ویل پیش اتکہ۔ آتش زدگی ءَ چہ دکان ءَ ایریں درائیں سامان ستکگ پر بوتگاں۔ ہال سر بوگ ءَ ابید فائر بریگیڈ عملہ دیراں سر بوتہ۔ آتش زدگی ءَ چہ لکھ ءُ کلدار ءِ سامان ستکگ پر بوتگاں۔ 2 کلاک ءِ کوشست ءَ پد اے آس گر ءُ دار کنگ بوتہ۔ پولیس ءِ ردا آس لگگ ءِ ویل شارٹ سرکٹ ءِ سبب ءَ پیش اتکہ۔ شہر کراچی ءَ گوستگیں شپ ءَ دو جتائیں ویلاں چہ دو مردم بیران بوتہ۔ تفصیلات ءِ ردا گلستان جوہر بلاک 19 گلشن بنگلوز ءِ نزیک ءَ 22 سالی غلام بخش عمارت ءِ سیمی منزل ءَ چہ کپتہ ءُ بیران بوتہ۔ ایدی حکاماں لاش جناح اسپتال ءَ سر کتہ۔ یک دگہ ویلے ملیر معین آباد ریلوے لائن روڈ ءِ نزیک ءَ موٹر سائیکل ءَ سوار 19 سالی ورنا ٹریفک ویل ءَ چہ بیران بوتہ۔ شنگکاری سلاہکار خیبر پختونخوا بیرسٹر ڈاکٹر سیف ءَ گوشتگ، ناشرکاری نگیگیں جیڑہ، ایشی ءِ سرا سیاست کنگ مہ بیت۔ وتی بیان ءَ بیرسٹر سیف ءَ گوشتگ کہ بنجاہی سرکار اگاں ناشرکاری جیڑہ نگیگی انت، پن لائن ہوار ناشرکاری ءِ مد ءَ صوبہ ءَ بقایا جات زوت دئیگ بہ باں، یک ءُ یات دئیگ ءَ ابید خیبر پختونخوا ءَ آئی ءِ حق دئیگ نہ بیگ انت۔ ملک ءَ درقانونی مقیم غیر ملکیانی ہلاپ سخت کارروائی ءِ فیصلہ کنگ بوتگ۔ تفصیلات ءِ ردا افغان سٹیزن کارڈ ایر کنوکیں باشندہانی رضاکارانہ وطن واتری ءِ ڈیڈ لائن ہلاس بوتگ، چوشکہ اے نوں درقانونی تصور کنگ باں ءُ دزگیر کنگ باں، ہمگرنچیں مردمانی ہلاپ سخت قانونی کارروائی کنگ بیت انت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ انت کہ پاکستان ءِ سئے اڑان عدم محکمی ءِ سبب ءَ کریش بوتگاں، چارمی اڑان ءِ راج حفاظت کاں۔ جدہ ءَ تران کتگ۔ بنجاہی منصوبہ بندی وزیر احسن اقبال ءَ گوشتگ، نوں گیش ءِ کریش بوگ ءِ گنجائش نیست۔ آئی ءَ گوشتگ، مزن وزیر شہباز شریف ءَ معیشت بحران ءَ چہ کشتہ، اڑان پاکستان ملک ءِ دیمروی ءَ پائیدار ءُ دیرپا بنیاد فراہم کنگ ءِ پروگرام انت۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ، صدر آصف زرداری ءِ طبیعت گہتر بوگا انت۔ شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ صدر آصف زرداری ءَ دبئی منتقل کنگ ءِ حال راست نہ انت۔ آئی ءَ گوشتگ، صدر زرداری زوت ءَ سرجم ءَ صحت یاب بیت انت۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ کمیں دمگاں ہور ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ بازیں دمگاں موسم ہشک ءُ میدانی دمگاں گرم بیت۔ شپ ءَ گوریچانی بلوچستان ءُ خیبر پختونخوا ءِ مغربی ضلعاں ہور ءِ گمان انت۔ بلوچستان ءَ تیز گواتانی کشگ ءِ گمان انت۔ شپ ءَ ژوب، موسی خیل، کوئٹہ، زیارت، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، پشین ءُ کشگراں تیز گوات ءُ ہور ءِ گمان انت۔ کراچی شہر ءَ مروچی گوات کشگ ءِ گمان انت، چوشکہ آؤکیں کمیں روچ ءِ درگت ءَ ہم محکمہ موسمیات ءَ پیش گوئی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی شہر ءَ 5 ءَ چہ 25 کلومیٹر فی کلاک ءِ رفتار ءَ جتائیں کشک ءَ چہ گوات کشگ ءِ گمان انت۔